فرش تے، اڄ چن دی ترے شبانی۔ ہوسی عرش تے کجھ نوریاں دے نور ہن، او نور ہن پنج پاک دے، جیڑھے عرش تے مشہور ہن۔ اڄ پنجویں نور دی آمد اے، جیڑھا نائب یزدان اے، اوندی امڑی پاک بتول ہے، اوندا بابا کل ایمان ہے۔ کیڑھا ہے؟ توں جو آہدے میرے کول کجھ سامان ہے، سامان کیڑھا کیڑھا ہے؟ جبریل آہدے، ہک چولا اے معصوم دا، او چولا بݨیا اے عرش تے، او اڄ پہلی واری گھن کے ویساں گھر نبی دے فرش تے۔ اوں چولے تے لکھوائی اے میں سورہ رحمان، او جیں پاوݨے او الف توں والناس تائیں قرآن ہے۔ ہک پینگھ اے۔